بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زل عالم سلاسي بسألوتن بمسكانان أبزنا ورولو عصو غزا ويمزنا ورولو أدراش بخميد ببزت ولدنا اللوق أنقوا خزارون سمع ملنا لببلو ببزت ولدنا اللوق أنقوا ببنت سمعوا أنقوا أفتوشت زانوم زي تخفت اللهم نزي زي تعدلو زتوسنو سبات كعدما نسخاتكم كم تتلو أيكونن أحدو قدس أجزي أبيهر وأحدو أكالي لهم زعمنو لموون اللو نأجزي أبيهر حدا قدس حدا أكال إيو إلهم زعمنو مالك ولدن منفس قدوسن نناي بعلم زخونا ويكالي لبي باللهم أنا فقانا بستسولي جزي منفس قدوس أكالاوي أيكونن إلهم تسيام يوم زنقعتي فرحات دخومات يوم ليرا ذكروا دخلوا قويتا قدمو مخانو زلقروم زنابرة هل ما بيلهم رشع مونيرا مخنياتو لبنا أمرنا أي يستعولن وش من استعمالته إيه عينتنا يرى الله ذانا ما يسمع عالم نجار يسمع الله نجار كن راكلي تواصل وين منفس قدوس مسانا خنا بريز مثلا مسانا يزنبر مسانا خنا يزنبر حز استوعل مؤمنان استوعل مؤمنان استوعل مؤمنات ذابير منفس قدوس مسانا دلو بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زل عالم سلاسي ونعمن بمنفس قدوس اجزي محيوي زسرت امعاب نسجد الوطو ونسبهو مثل عاب وولد زنباب بنبيات كوراتن حزب እግዚአብሔር أملؤ كرنعة عالم كوينكم نزي منفساوي بروغرام تسعبو بملؤكم لعلو خلون قدم خلون فقاد أملخنا እግዚአብሔር كوينو بسلامن بتعنان حليو أبكرت تشحن عصرت شوعتن عمة مهرت بعالم منفس قدوس بعالم براكليتوس بعالم أنتكوستي بسلامن بتعنان أبصحو إنه قدوس بعال كنا خبر نوعلتنا ون كنا كبر سلازبك عنا خبرن مسجانان نعملخنا نجزيابشير يخون نابلكو كمون عملو علم نزلخن وقناتنا اتوها بالسلام أبو زل عالم عملخنا جزيابشير بسلامن بتعنان برحوان بقسانتن نخلوكم نخلنا ونخلونا قدوس فقادو يخون لنا كورانن كم تفلتوو لومي بعالم براكليتوس بعالم منفس قدوسيو زي مالت ويتانان مدحانينان إيسوس كريستوس إنه نمقابر أفريسو درعيمو نموتن مقابرن سعيرو تنسايو أبسيرو عمدري 4 معلتن 4 ليتن سانيحو إنه بخبري نفس سمايات نبت انت خبرو عبز عرقل وجزيه دقاقي من أننا تمهرنا يو خمز مسأنا بتشعي جزيه نزنورون بوتاتنا نهاريات وعنتم السن برو حاجر يروساليم اسكت لبسوا حيل ام أريام إلو كاب أريام كاب لعلي حيليك ساب تلبسو حيليك ساب ترخبو حيليك ساب زوهادكم إنه كاب يروساليم كيتوزو إلو بمئزاز إنه مسعرقة بمبل 10 معلوت عدما إنه إتي ويم
كابتن سايو كسب على براكليتوس 50 معلت مالتي ب50ኛ بمبل 50 معلتي وقدوس ديوسقورسون وب50 እለት فنوالومو منفس قدوسه إلو خمس تزاربو لك بتنبيت بنبياتهم خمس تزاربه مبل أبزع مسعرقة أبزع عرقلو أم مبل عسراي كابستنسألو مبل 5 معلتي هو جزياب شير منفس قدوس تافتم أبن ولدن تسالساي أكالاوي منفس زخونه كاب جزياب شير أب أكال زم أكال بحري زم بحري سرسة إنه ولد جزياب شير نعنا أدحينو نبت أنت خبرون السو أبزع عرقة مس عرقة منفس قدوس دمان على منا 5 ركبة كمتي بنبيات استزربة أقدمو دما أبلعلي اتومبوتاتنا أب حواريات أب كبر حواريات معرف كلتا خم نريو بسألوتن بمسكانان أبزنا برولو عصو غزا ويمزنا برولو أبدارش أبلعلي استفلالي غحريناي تنتاق حوي بممثال ويم دما استغفافله غحرتات بمثال بالعلب بوتاتنا كم زعرفه اتزنورو بيتون كيقريه انه باولو نفاس كما اولو نفاس بحيل منفس قدوس تجزا 5 ملأ تجزا طراي كيكونو نبوتاتنا بتي منفس قدوس كهوم زحابوم متن ابلعليهم غحر حوز مسل مس عرفهم استوحدهم ابوتاتنا حاريات تزاريومو بزي فلطو بحديث لسان بحدش قانقا انه كمستزاربو كمزمسغنو اب تحت سماي زنبر حزبي اب يروشاليم نمسغاد بعل مخبار ربز خدلو غزي اتي اوت اكيوز نبره ناي بوتاتنا ناي حواريات نغغر كسمع خلو كله خدنا كلو زياتهم سي غليلاويان ديكونوندا زياتهم تم نفلطوم قانقوم حنتيت اسرائيل ابرايست زغونت اسرائيلاويان ديكونون يوم بخميدا ببز تولدنالو قانقوا خزارون سمعوا ملنا لببلو ببز تولدنالو قانقوا ببنت سمعوا نسمعوا قانقوا غليلاويان انتخونو حنتيت قانقوا زفلطو انتخونو بخميدا نحنا تاب استفلالي كرنعة عالم زمصنا انتن كون كلنا بخمي نحنا بنسمعوا قانقوا يزاربولو بمبال حيل እግዚአብሔር بمدناق انت قرمو عم مصحف قدوس بحواريات سراح مراف كلتن ري افتوشت زانوم زي تخفت اللهم نزي زي تعدلو زتوسنو سبات كعدما نزي نحواريات نغغر مسچيرو سلازي تغلص اللهم منفس قدوس لبخان دحر زي قانيو ايمرو خان دحر زي حدثو عينت خان تزي برهيلكا اذان كان تزي كفيتلكا منم عينت ترمبر كتستوعل سلازي تخل سمنبر كتغنازب سلازي تخل سلازي ساتمون بز عينت زي سلاز نبرو توم ناي سغا اذانن ناي سغا عينتن طراي زلوم وي دم بهسكيل كمستنغره ناي امني لبي زلوم ناي منفس ناي سغا منفس لب زيبلو زي اتوم ما خقاباطرون سمعم زلنا غعش سوا وي غعش ميس غنا افلا غعش ميس ستيوم دا يخونن نيلوم كزاربو خلو كم تتفلطو تاب اتوم قدوس بطرس سسيو نسخاتكم كم تتلو ايكونن غنا حزي مشتابيت وي دمو غعش سوا غعش ميس ستيلو ساعتي يكونن كنا وقحتا نكويو زي نحنا عنا ززارب الناس نهي اوشتنا فليحوز كله خنزارب زقبر الناس نهي اتي بإيوئيل نبي يقدمو እግዚአብሔር ዘበነቢያት አስተንፈሰ በነቢያት ሐዲሩ ትንቢት ዘዛረብን ዝነበረ ናይ መንፈስ ቅዱስ ኃይል እግዚአብሔር መንፈስ ቅዱስ በኢዩኤል ሐዲሩ ተዛረቦ ትንቢት ዳይዝ ፍጸም ተፈጽሙን በር ሰኺርና ይኮናን ይሉ ከምስ ተዛረበ ኩልና እንፈልጦይና ስለዚህ ዝበዓሉ ዚሁ
زي مسرت بمقبار كل جذي ببعمتو قويتنا بزعرقة بعسراي معلتي بزتس بحمسة معلتي بدمكت زخبر بعالة بنتكوستي ويم بعالة براكليتوس ويم بعالة منفس قدوس كل حد أيو بعالة منفس قدوس إنا لما عندنا خبر زلنا كمتي أم توي زولكو أبوتاتنا 310 شمونتن ليكاون بدحريون ببيجي يستسو أبوتاتنا ليكاون تون دنجي قولنا أبصلوت هايمانوت كمز دنجا قولنا وانا أمن بمنفس قدوس اجزي محيوي بتي محوي هياو بزخونه بእግዚአብሔር መንፈስ ቅዱስ نأمن ذا سرص أب كاب كاببو كاب እግዚአብሔር أب أكال زم أكال باهري كاب سرص كاب زوص كاب سترخبه بእግዚአብሔር መንፈስ ቅዱስ نأمن نسجدلوچو مسابن مسولدن هانتيت ناي باهري سجدت زغبؤو ايو ونسبه مسؤو قدوس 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 يلنا كنمسغنو ويم نمسغنو ونسبه مثل اب وولد مسابن مسولدن قدوس قدوس يلنا نمسغنو نسجدلو ذنبه بنبيات اتي بنبيات استزاربه مسابن مسولدن رينا سجدت بنسجدلو كاب أب بزي وصي بمنفس قدوس نأمن إلهم أبوتاتنا دنجي قولنا نيو سلازي زحي زخبر زولو بعلى براكليتوس بعلى እግዚአብሔር منفس قدوس لا እግዚአብሔር منفس قدوس بعال مالتي أوالمنا ببزماناتو بزحات منافقان استسولو زمانات نيرؤيو حزوبون بزماننا اللو نابنت أحدو قص እግዚአብሔር وأحدو أكالي لهم زعمنو لمون اللو نا እግዚአብሔር حدا قص حدا أكال إيو لهم زعمنو مالتي حدا قص حدا أكال قدمي زي مالت أب زمننا كم بعال only Jesus مالتي يتاي مالتي ኢየሱስ ጥራህ زولو مالتي እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ إلهم زي يأمنوا بزمن أبو بسنتي أب تباهيلو يصوع نيرو دحرك أب زمن حدث كده عندما ولد تباهيلو يصوع تصوعو دحر بزمن دحر دما منفس قدوس تباهيلو الله زيرو جن أحدو قص እግዚአብሔር حدا قص حدا أكاليلهم زأمنوا الله كم واي كون الناتنا أمنت سلذي كمتي قدوس أبهريا قصون زبالو زيوم نتوم بجودايزم حزبون بزمننا بناي جودايزم بناي أيهودا وإمنت زأمنو وكما أتوم كمتوم هذا قص يوم كم زأمنو هذا أكالي لو كم زأمنو كما أتوم يكونان ويدما كمتوم بزحات أمالختم زخونو أحزاب بزحات أمالختن بزحات بتقوتاتن باغاننتن خمسة أمنو أيكوننا نحنا سلازي تايد أينا نحناس أبوتاتنا حواريات مصحف قدوس كريستوس كم زمهرنا ويدم بحرياقوس حواريات أبوتاتنا خمسة أمهارونا خمسة لهم ممهرو من أيوم حرقس إلى مي مهرونا ويدما خمتم كالوت أمالخت دما بزحات أمالخت يوم يلوم أيام هورنان كم أهداويان ما يكونن ويم دما كم إسماعيلاويان ونا يكونن ويدما خمتم بزحات أوتاشن أجاننتن خمسة أمنو أيكونن نحن أسمع بوتاتنا نهاريات أستمرينا نختن أبوتاتنا خمسين ممهرنا أب صحاي ولد صحاي منفس قدوس صحاي أحدوتو صحاي صدق زلايل كله أكلاوي أب صحاي أكلاوي ولد صحاي أكلاوي منفس قدوس صحاي نجر غير حدا لا كله زلوا حدا ناي بحري صحاي حدا صحاي إيو إلهم كم زمهرنا أب تمرت سلاسينا كل جزء أمن جورو صلوت أب منم صلوات كن جمرون بسمع أب وولد ومنفس قدوس
تملكتوا بسم آب وولد ومنفس قدوس مسبلنا أحدو أملاك سلازي بسم آبن ولدن منفس قدوسن حدا أملاك مستير سلاسين مهارلو اتعابي قداماي بيلار ناي تابي تخرسيانا اتعابي ناي مستير عمدي مستير سلاسي تاي مالتيو مستير سلاسي مالت سلستنت እግዚአብሔር በአካል በስም በግብሪ በስም በአካል በግብሪ ሰለስትነት ሰለስተ በባህሪ በመለኮት ሓደ አምላክ በስም አብ ወልድ መንፈስ ቅዱስ አካል በአካል ሰለስትነት እግዚአብሔር አብ ፍጹም አካል ፍጹም መልክዕ ፍጹም አካልን መልክዕን አለዎ በተካሙን እግዚአብሔር ወልድ ፍጹም አካል ፍጹም መልክዕ ፍጹም ገጽ አለዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስውን ፍጹም አካል ፍጹም ገጽ ፍጹም መልክዕ አለዎ ስለዚህ አካላት አካላውያን እዮም በስም በግብር ድማ አብ ወላድን አስራጽን ወልድ ተወላዲ መንፈስ ቅዱስ ሰራጽ ስለዚህ ታፍቶም ሰለስተ ታብስሉስ ቅዱስ እተሓደ አካላዊ ዝኾነ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር አብ በስመ ኩነቱ እግዚአብሔር አብ ልቢ ወይ ልባዊ ይባል ይርታ ይገበረላይ ናምስጥረ ስላሴ ኸቶኩም ደሌ ኮንኩል ንመተውየ ማለት የምበር ሰፊ ትምርት እዩ ባጭሩ በኩነታት ነው ለሞ አለ ወይ ድማ ስመ ኩነት ለእግዚአብሔር አብ ስመ ኩነቱ ልቢ ወይ ልባዊ ይባል ንባዕሉ ለባዊ ወይ ድማ ልብ ኾይኑ ንባዕሉ ለባዊ ኾይኑ ናይ ወልድን ንመንፈስ ቅዱስን ልቦም እዩ ወአልቦሙ ካል ልብ ለወልድ ወለመንፈስ ቅዱስ ዘእንበለ ይሁላብ بزيك بأب لبنت الأنبر ولدن منفس قدوسن نناي بعلم زخونه ويكالي لبي باللهم سلزي لبهم ذابير آبن بعلو لبي لباو خوينو ناي ذابير ولدن ناي ذابير منفس قدوسن لبيو بتمسك بخمون እግዚአብሔር ወልድ በስመ ኩነቱ ቃል እግዚአብሔር ቃልውን እግዚአብሔር ወልድ እግዚአብሔር ቃል ባሉ ቃል ኮይኑ ባሉ ተዛራቡ ቃል ኮይኑ ናይ እግዚአብሔር ወልድ አብን እግዚአብሔር መንፈስ ቅዱስን ቃሎም እዩ እግዚአብሔር አብን እግዚአብሔር መንፈስ ቅዱስን ነናይ ባሎም ዝኾነ ቃል ቃል ይብሎምን በየካ እግዚአብሔር ቃሎም እግዚአብሔር ቃል በተመሳሳይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክንወስድ ከለና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ነው ባለ ህይወት ኮይኑ ወይም ምስትንፋስ ኮይኑ ወይም ህይወት ኮይኑ ናይ አብን ናይ ወልድን ህይወቶም ወይ ከአድማ መንፈሶም እስትንፋሶም እዩ ስለዚህ አብን ወልድን በየካ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ካሊን ናይ ባሎም ዝኾነ እስትንፋስ ይብሎምን ስለዚህ እተሐድነት ኩነት ብሎ እዚ ማለት እዩ ስለዚህ በባህሪ በመለኮት በስልጣን በገዛዛ ህላው ህሉና እዚኦም ዝመስሉ ባህሪ መለኮት ሓደ እግዚአብሔር ተኮንተሎ በአካል በስም በግብር ግን ሰለስተን ብል ስለዚህ ታፍቶም ስሉስ ቅዱስ አካላዊ ዝኾነ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድሕሪ እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ ናብ ዓለምና መጽዩ ምንታና መከራ መስቀል ተቀቢሉ نحاتياتنا نموتنا نصلاينا قتيلو تنساي ابسيرو مسعرغ دما نسو بتسفا قالو ولد እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ውን ደጋጊሙ ከምዘምህረና እንሆ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ ኃይል መንፈስ ቅዱስ ናበቦታትና ናበሐዋርያት በበዓለ ጰራቅሊጦስ ኮርከል ካብ ዘመን እዚ ጀሚሩ ክሳብዝንን ያሉ ዘመን እዚው ዘመነ መንፈስ ቅዱስ ይባሃል ስለዚህ እዚ በዓል እዚ ነኽብሮ ዘለና እቲ كم قليل كي مثلنا بعد براقليطوس كنكبر كلنا كم ملائكة بعل مالتي يكونن كم ناي صادقان بعل يكونن كم ناي قدوسان بعل يكونن ازيو ناي እግዚአብሔር መንፈስ ልክ ንጎይታናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ልደቱ ጥምቀቱ ስቅለቱ ትንሳኤው ከም ነኽብረሉ
إذا بعل براكليتوس كا نايجا إغزابير منفس قدوس ناب دك سبات زوردلو نهاريا زوردلو إلون نمول عالم خمرح زي مسألة سلازقنا زي بعل زيو عبي بعلو نزي يوم بوتاتنا منافقان بستسول جزء منفس قدوس أكلاوي أيقونن لهم تسيميم منفس قدوس لمون كم بعل جهوبا ويتنس مساسلو قالتون تاريخهم منفس قدوس أكلاوي كونه يخلن كم أكلاوي مالت أكلاو زرو مالتي زرو كونه الله تسبات زرو كونه الله يوم زعم بسحاتيهم ويدما نايجزي أبير حيل يمبر أكلاوي كونه يخلن لهم كم بعد جهوبا ويتنسن كالاتن مسلو يعملوا منفس قدوس جن أكلاوي منفسيو نجر جن وهبتون تجاتاتون جن وعالبو هول كلت ببيهو نايجزابير منفس قدوس ندك سبع زهبو وهبتو تبابوس جن أزيل كازس فر أيقونن نبيت كريستيانن هذب كريستيانن ذهبنا ننايب علتنا وهبتو سطوتا زسفر أيقونن لك هاد أكلنا استفلالية أكلات كم زلنا تابرسنا جميرنا نتريخمو عينتنا إذاننا فنجانا أفنا كم دار مولو أكلاتنا كم زلنا ستوتو ما أتيجن هاد منفس أكلاوي منفسي سيدنا خبر الله بوتاتنا منافقنا مستسؤول لجزية منفس قدوس كل كونا يخلن ويدما زروق مبر أكلاوي كون أيخلن إلهم منافقان بأبستسؤول زمن دحار استسؤول بوتاتنا قصيلة وانا أمن بمنفس قدوس أجزء محيوي زسرت معاب كابو كاب أجزاء آب بزوج أكال بحيري بزوج بسرت بو نأمن محيوي بزغنا قويتا محيوي بزغنا بمنفس قدوس نأمن نسجد وطو ونسبه مثل آب وولد ذنبه بنبيات حديرو قدمي عبيت نبيات قديم بنداويتم كيكري بزعبا خريستوس بزعبا علمنا زارب زنبر دحرون بن إسحاياس حديرو نعهو دنقل تسأنس وتولد ولده هسان تولد لنا ولدته هبلنا نابلا عبتنبيت إسحاياس معراف شوعت معراف تشعت ويدما معراف حمسة وزر حموشة بزعبا مكرو بزعبا ولدك زيابير قداماوي قال بسمو كنوت زيابير قال ويدما أكلاوي زيابير ولدنا على مسيو كاب دنقل مريم أدينا توليدو أمدرد من دقنا بزعبا زقبولو مكرا مسكالي نقرنا نيرو إساياس حمسة تنويت إساياس مراف حمسة تحموش تجمعيركو تنويت إساياس حمسان سلستن كاب فقد حد كسو عصر تخلتز الله مالتي زغلو ززار بزنبرا بنبيات حديرو كله تنبي زار بنبره نهو እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ ማለት እዩ ስለዚህ አካላዊ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሎሚ ናይ ቤተክርስቲያንና ታብት خبሮ ከም ትፈልጥዎ ዝባዓል እዩ ዝዓበየ በዓል እዩ አቦታትናውን ከአድማ ምስአብን ወልድን ሓንቲት ናይ አምልኾት ስግደት ዝግብኦ እሪና ዘለዎ أملاخ مخوانو እግዚአብሔር مخوانو برغص غيروم زستمهرنا ስለዝኾነ እዚና ርእስ ገርና ያንና እዚው ሊቃውንት ቦታትና ዝተዛረቡ ኾኑ ኸለው ኣብ ቅድሚኦም ዝነበሩ አቦታትና ሐዋርያቱን ኣብ አመክንዮ ቅዳሴ መቸም ተቀድስ ይኹም መመና ሊቃውንት ሁሉም ሊቃውንት ዝተግንዘውኹም በተለይ መመናንን መመናትን ኣብ ገጸር ዘለኹም ዝዕድል ዝረኸብኩም ኣፈወረ ከተማታት ዘለኹም ደቅና انتدو وصا فلا وصا عالم زلهم قداسي تقدس يخم اذا كل جزء قداسي حواريات بعد قداسي مريم ابز قدسلو جزء امكنيو اينا نبل اعوذ ان هي صلاتك اخون زيلنا صحفلنا زن وثنوا لنا براكليتوس ها منفس قدوس زوصا امحابا اب وادهنا كله عالم ذهلو مثل اب وولد يبلنا زي أبا مكنيو كل جزء دقميو تعيد ذل وفنوا لنا براكليتوس ها منفس قدوس منفس قدوس براكليتوس
نبراكليطوس لا أخلنا قدوس منفس غونا نبراكليطوس منفس قدوس إنه فنو لنا لا أخلنا زوز أمحاب آذ كاب آب زوز أفتي أبطاتنا أنت إلى ملك عود زو سرس أم آب إلهم أبو مكنيو دم زوز أم آب كاب آب بزوز أكال زم أكال بحري زم بحري بزوز كاب زوز وين بزوز نزوز نكذب هير منفس قدوس تجبرنا نوانا لا أخلنا فنو لنا أمحاب آب وعدهنا كله عالم ملون عدهنا أبزي تملكته كم تاير حنا له ولدك زيابير يسوع كريستوس حننا بموتو كاب موت حاتياتنا أيو تابير منفس قدوس كاب نديت كاب حاتيات كاب دون قرنا تمالتي وعدهنا كاب نديت حاتيات كاب حزن كاب مكرا كاب دون قرنا نكمل من قدي جيجا نتامناي كاب أملخوت تعود كاب أجاننتي مملخ كاب خمس يوم زبالو منتاي قبرنا أدحننا وأدحنا كله عالم أدحنا زهلو مثل آذ وولد مسأبن مسولدن هلو بزخونه زخونه ديابير عالم كله كاب دنقرنا كاب كحدت كاب سلمات كاب طفات زاد حنا ما حيوي زخونه ويدما قدوس منفس براكليطوس لا أخلنا يبل أب صلوت هايمانوتن أب مكنيون كل جي صلوت هايمان نبل صلوت هايمانوت بحال كله صلوت هايمانوت بقلنا هنا ناي بحبرتي هكذا سيكون كله بحبرتي صلوت هايمانوت زدقم صلوت هايمانوت دمصنا ببسينا بي وشتنا بالحساس يكون زدقم ونبل صلوت هايمانوت قبل كله تدياقون بملؤ حزبي صلوت هايمانوت بدمصي ويل يزولو امكنيون ناي تقشي وين يتدياقون يكون امكنيون ناي كلنا حزب بحبرت نمسكرولو يقوام هايمانوتنا سلازخونه ስለዚህ እዚ በዓል እዚ ነኽብሮ ዘለና ዓብይ በዓልና እዩ ቅድም እዚዮ እዚ ናይ ሊቃውንቲ እዩ ወይተና ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እንታይ ምሂሩና ነይሩ ንዝብል ቀዲምና ክርዩና ወይተና ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ መንፈስ ቅዱስ ብዙሕ ነገር ነጊሩና እዩ አዳማይ ክርዩ ዝግበአና እስኪ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 15 ቁጥር 16 ዘሎ ሓቢለ ቃል ንራእዮ ወሰወ መጻ ጰራቅሊጦስ ዘአነ እፍየኑ ለከሙ እምሃበ አብ منفس الصدق زي وصم مهابا أب وأوتو سمايتيه يابهر منفس قدوس نام عالم زمسؤولون تاين خجبريو انتهلنا اتيم بيزاز خونه من انت عالم زمس قدامي ولدك يابهر نام عالم مسيو اب عالم من انت عالم بيزا عالم خوينو ام مدري مسوعيت خوينو من كل عالم سلازي نزي مسكر كون زخل نزيو كأمنن ناوخ ملسون ناوخ أتون بأوخ نبرون زجبر سماعيت كون مسكر كون زمسة بهاريات حديرو بممران النحدرة بليك أونت النحدرة كمسكر كب ولدك زيابير ولد مرهاني عالم من مولع عالم زخاف ولا واقع نزي تردو مؤمن نزي تردو حزبي مسكر كونيو يبلنا الله زهل يبلنا زم أنت عايز ولا وزيو وسو مسع براكليطوس اتنا يصدق منفس اتنا عزازي اتي مهاري اتي هاناسي اتي ممهر براكليطوس نابزو مسلو مسمصه زعانه افين لكم انا زلو خلكم كاببو كاب እግዚአብሔር አብዝ ወፀ መንፈስ ጽድቅ ንሐቅ መንፈስ ታበቦዝ ወፀ ወእቱ ሰማይቴ ንሱናተይ ምስክረይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ በሐዋርያት እንደሐደረ ብሊቃውንት እንደሐደረ ለውድ በመምህራን እንደሐደረ ታይገብረው ለማለት እዩ ዋና ዝገልጸልና ህይወት ዝኸፈለልና ቤዛ ዝኾነና نا ኢየሱስ ክርስቶስ ምስጢርና ንገልጸልና ንሕና ናፍቲ ቀራንዮ ዕለተ ዓርብ ጎይታ ዝኸፈለልና ገና ሎሚ ዘይኣመኑ ገና ሎሚ ካብ ክርስትና እምነት ካብ ወንጌል ወፃእ ዝኔው ገና ናብ ክርስቶስ መንጋዝ ናፍቲ ማሕበር ዘይኣተው ወፃእ ዘለው ሰባት ሎሚ
كاب ودي زت أنا عدمي إزولو هيوتو نفسه زي تفلي أرجيت سبع جميرو كساب زهس عن زولو جنا كاب ونقل برهان وسع زولو كله لومي بي نبي بخاهنات بليك أونتن بستفلا لي من قد خمار كله لباتهم كبر هلهم كله نبزياتهم مسؤول كأرانيو قيتنا إسكسواب كأرانيو زخفولو زفسو دم زقدسو زخفولو بمولو بهيوتهم كما تخلو زياتهم لومي بزمن ناون نفتنا يدحنت نامنا منقسة سمايات هابتو ولدنا سم كرسنا تقبلهم ولدان يخون مالتي مقددا ما يكون سلازي مسكر نسيو بخالاي براكليتوس ممهرنا اي مهرنا مخان كله ابي يوحنس وانجيل مراب 14 16 زلون رايو ابزيون كمزي لنا الله قيتا يز وباهيتو براكليتوس منفس صدق زي فينو عال بسميه وقتو يمهركمو كله ويذكركمو كله زنغركمو انا كم تعمتوا زولكم ونقول في أبهيوتنا أبمول هيوتنا بيت كريستيان تزعّب زمننا بيزلو أقول في هيوت الله أبدلنا نقول في ظاهر من فسق دوسي نفتنا يصدقي زمهرنا نسيو تعالوا الله هي اتي براكليتوس نحق منفس اتي بسمي እግዚአብሔር አብ ዝሉخو አባኻትኩም መጽኢንታ ሀገብረኩ ወቱ ይምሄረክሙ መጽኢኹም ሀገብረኩም ይው ከነገረኩም ሀገብረኩም ይው ኩሉ ነገረኩም ይው ወያዝየክረክሙ ኩሉ ዘነገርኩከሙ ምክንያቱ ሕይዝ ነገረኩም ዘለኹ ትርስዕዎ ኢኹም ፈልጥኹም ኩልኹም ቅድሚ حاريات بوتاتنا نجزابير منفس كدوس ويم نجزابير منفس كدوس حابت منفس كدوس أجا منفس كدوس ريديت منفس كدوس إتي عب صرح أريا أفتي نتي صرح سيانو زنورلو كرمن مقبالو زنقعتي فرحت دخومات يمنيرا ذكروا مقابر قويتها مستقبرة مويتوس تقبيرو كل فرحت يانيرا كلها كجزعات يانيرا أبزيو تنكيرن زوجات فرحات الحقن زنورة بعل ماريا مجدلاويتي ساتن وزين كيدن قويتاين أبزو سدوا إنفلت إن ساتن ونجنا زريع زلوا فقر دعتنا قويتها فقر يجدد وامبر أما قبرك أن حني لا تحسب نيرا ماريا مجدلاويت هنا تقول جنا أين قحت نيرا جنا أي تجلس أتلن نجركن قويتانا مدحنينا يس كريستوس أقدمه كم زت تحس كم سكال كم زموت كم زت تنسجن نجر وامنيرو نجركن تزاي بلهم حارياتون ناقوي مسيم خركلو مقابر ريم يوحنسن بيتروسن تملسهم جزم يمزخلو رش أمو أبي إماهوس نورز قعز نورز تقعز أناي إماهوس تقعزون رش أمو يا أيتي إنجرا باريخو قريسو مسحابهم كل يوم زذكرهم لبهم زنادة منبر والحادث فلتين بر رش أمو تسفى قريسو يمنيرو كل قويتا قدم مخانو زلقرهم زنابره هل ما بيلهم رشع مونيرا مخنياتو إتي مهاراي منفس إتي زرد منفس إتي زخاخر منفس إتي زقلت منفس إتي خمد عينت زبلناتو زخوانه قبرو لسلز ناي منفس كلس قبرو لسلز زخوانه نسو قنا زي مسأسلز نبره كمس يومس مسأجن نسو انتها قبركمي نسو مس مسأجن وازي كركمو كله زنقركو كمو قديو حزي منهم تذكركم أي خلل حزيك تذكر ويدخلون نقرأكم كل نسو بس ما تسجن أيلكم شعوب كتذكروهم لك أبي أتروس منفس كدوس أضرب مس عرفة مس بمنفس كدوس مستملة ناب أيتم هارنكو كدوس بيتروسكو ناي بولي كيدان ممر كوي نبر ناي بولي كيدان تمهر كوي نبر وساقو قفاف عساز نبر تارها إسرائيل أو كوي من الفرط أي نبر لقير كنت ملكتو منفس كدوس خمرك كت تكوشو نبي مسح تنويت إيوئيل وسيلو كنا إيوئيل تنويت السطر هيكونن بي داويت عند بس تزربز كله تنتيلو تزارو من لازم نتقبله كبير منفس قدوس لا مول እግዚአብሔር መንፈስ ቅዱስ አብልብናን ተዘልዩ በእግዚአብሔር መንፈስ ቅዱስ ዘይንቃና እንድሕር ኮይና አይንትና ዕውርዩ እዛና ዕውራትዮም ልብና አእምሮና አይስተውልን ወች ምንስ ማለት አይንትና ይረአሎ እዛና ማይሰ ዓለም ነገር ይሰማሉ ነገር ግን
رقيق زخونه سمايات كم بوتاتنا نايمر أي عقمنا جنوسنا منفس قدوس كشتنا عند حزير اليو دكاماتات نخون رسعت نخون زنقعت نخون فزازات نخون كل نجار استفدنا أنا نخون سلذي ديابير منفس قدوس كما تخلى في وقتنا زي ما صلوا عنا مخنيات نسمس مسألة كل نجار كذا آخركم يو بزعباس نجار كون كذا آخركم يو لأننا براكلي توصل منفس قدوس مسانا خنا بريز مسانا ينبر مسانا خنا ينبر حذا استوعب مؤمنان استوعب مؤمنان استوعب مؤمنان ديابير منفس قدوس مسانا دلو እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምሳና ምህላውን ዘይ ምህላውን ንፈልጦሉ ብዙ መንገድ ደሎ خذكر ይባል አለ ደምሳይ የለን አለ ደምሳና ወይስ የለን ይላ ንፈልጦሉ መንገድ ነው እስኪነንቦ እዚ ኻደሞ ወንጌላዊ ዮሐንስ ህዝቡን አምራፍ 14 ቁጥር 15 17 ካብ ጽሐፎይ ወመሰታፈቀሩን እቀው ትእዛዝዬ ትፈቱን እንደሕዳ ሆይኩም ሲ ትእዛዛተይ ሓሉ ወይታ ይዛረብ ዘሎ ኢየሱስ ክርስቶስ وأنا أسأل ولا أب أنا نبوي كلمونا إيه وحتى خطيهم لمونا إيه فين ولا كمو براقلي توسها كلا زي هلو مسليكم مساحاتكم كنبر مساحاتكم بزنبر كالي أكلاوي خمسة أنتوركم أكلاوي كالي زخانة جافير منفس كده براقلي توس كل خلكم كلمونا إيه نبو كلمونا إيه بسبالة منفس زي هلو مسليكم العالم زي العالم مساعدكم زنبر مساعدكم العالم مساعدكم زنبر زي في الليكم منفس صدق نحكي منفس زي يكل عالم نسيئته عالم قبولك فولت زي يخل عالماوي عالم سيطان عالم حاجة عالم زيهم بر كفولتون كجنزون أي خلن اسمه يريئيو وأي عمرو عالم يريئو نقول أي فولت أنون على ما يرينون أي فولت أنون أنتم السات أمروا سخاتكم جنة تفولت وهم سخاتكم جنة تفولت وهم اسمع هذيكم وينبر مساحاتكم سلز نبر مساحاتكم سلز نبر سخاتكم جنة تفولت وهم ووستياتكم ويهلو عوشتكم وقول يزنب يزهلو وحلاوي وعوشتكم يزلو مساحاتكم يزنبر تفولت وهم تعبير منفس قدوس أبلبنا لببلو حتيات كنسرح كوا خلنا حتيات كنسرح خلنا بحتياتنا نحقوس نتقوينا تعبير منفس قدوس مسانا يلا نقدر سب كوين كاوي سب كوين كي بستفلا لي من قدينا بحتيات كتود كخلخي بحتيات كتود بساقول خلخي immediately بخطته نامسانا بنبعات اللبخي قانيو زبدلك بكم تداوي الزولو وعملا خين عخات راح بدلكو ما مزمور 5 بولو نبوئهم ونف 50 حدا وعملا خين عخا بدلكو ما عخات راح بدلكم زبولو بمولو منفس كل سويشتنا حلو خلو طفاءاتنا بمولو يريئنا دخمتنا كله يريئنا مرأي دخمتنا تراي مرأي يكونن كنساه يبقعنا تنساهيان كنكون يقبرنا تنساه لبيبنا كنساه يقبرنا كابعينتنا زفسس نبعات يمص صصت يمص እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምሕረት ከምዝበን እግዚአብሔር ምሕረት ከምንረክብ ይገብረና ክንደክም ከለና ክንብርትዕ ይገብረና ክንምለስ ይገብረና በኃጢያቱ ሕዝግን ሕዝጉን ኃጢያት እንዳሰረ በኃጢያት ዝሕጎስ ሕዝጉን ኣብልዕ الحق ስቅጥጥ ዘይብሎ እንድሕረልዩ እዚሁ 100 ብ100 ካብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝተፈለየ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ውሽጥና እንተልዩ ይወቅሰና እዩ ይነግረና እዩ ይግስጸና እዩ مودقنا يريئنا أيو مودقنا ترى يكون زريئنا مثل سأناون يريئنا أيو سيطان خسيس وحتيات نقبري يدفعنا حتيات مسرحنا تملسوت تسفع إذا قرصنا لبب الفلليو سيطان سرح ناي سيطان سرح وحتيات نسرح لنا يدفعنا مو حتيات مسرحنا وين بتحتيات نحقوسات يقبرنا سيطان ويك عدما تسفى تعفين يسيت بكا أنا خندي عطيا سريح خمس جرب بكا تعفين ما محرت يبلي بيابير يمحرنن بكا أي محركان زبل أو لب هاي سألك تفن فين كأخا تنعك كأخا
እግዚአብሔር ይቅበለካ እንዳበለ ኩሉ ጊዜ አእሙራኻ እዩ ተራይዝ ትገብረካ ይጨንቀካ እዚ ናይ ሰይጣን ናይ እግዚአብሔር መንፈስ ከም ታንቱ ልኩን ክትወድቅ ከለኻ አትኸለኻ እቲ ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ልብኻ ከሎ ግን ክትንሳ ይገብረካ محرن نختبلي جبركا مور كتقربوا يجبركا بدي لك أي خطولة يجبركا أب أجرو زي تري أوزل لخا قدام خير بس أب كلمة خا خمزلو ويتنا يس كريستوس أب كلمة خلك أم مدري مسحاريات كم زنبرن أب كلمة أم مدري خم زنبر بعلي فانس وانجلاوي يحكوا فوق خم زنبرو بس أتمنى لكم زنبر لو متهنا السهل بمنفس كريستوس بخان ترليو أبزود دلكان لقصري لك أب كلمة خازل كريستوس أو أوزل مثل كمو حف فبالكات حسبوش تخا ስለዚህ ማሐረን ንዳይልካ ትሪኦ ማለት ይረኤካ ማለት ናይንስ አለ እዚህ ዝገብረካ ምን እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስለዚህ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አባና خنبر ከሎ ሰባት ከምኳና ፍጹምነት ስለዚህና ክንወድቅ ከለና ዘትንሰና እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ ይወሰናውን እዚህ ጉና ዮሐንስ ወንጌል ምዕራፍ 16 ታሽዋት ታሽሞንተ ዘሎ አኒ በኸጠቃሎ የንቅድሚት ቀጻላይ ትምርት ኾውን ይቆርቡ እንደፎሊና እዚ ትምርት ይምበርዚ ስብከታ ይቆርነ ወገን سبكات يكون كسبخ ذلوا تمرتي إذا جبتكم ذلوا أبدي أبي هوانس وانقل حزبون مرافع عصر شدشتك قلت لي شو عاد شمون تخم زيلنا له الذي وقسناي وقاسي أبدي وعرس أمان هلو بلا كمو هي يسكمو أخر أنا سيولم مخيادة إذا شكو قلت أيس كريستوس كاي جنا إزارهم زلنا هارا نو خد أنا مخيادة تزخد إزعش أنا خارج لنا خدل نابك أنا خدل يلا ما أمر بلو ينقرم له تاي نسخم خد دغمو خالي يا غير منفس قد وي براكليتوس كم زمص ينغرمول جن شعر محنو نو لا ريت بك خمي غيف كان خاتخنا بي خاتخيد كم خاتك مچم بك نيت فقري هذا غيه بك مولاتي نورن غنا يردوم زلهم تعزلكم بك سلازي يفرحوا يچنقوا كم غيف كان تخديول سلاز نبرو غويتا كن تايو نم ليزنا عملو وانس بحق بكم اللهو مخياد انا مخياد حشكم اهور ان هابا ناوبوك خيد هملس يحشكم اسمع اما هوركو يهوركو انا دحرد انا زي كيده يمص براقليطوس هابيكم براقليطوس زصنعنعكم منفس وقسكم منفس مرحكم منفس نبخاتكم ايمل مصنيو سلازي خدلن كمص خدلن واما سخوركو انا افينو لكم انا مسكركو جن أنا دمون السوق خلكم إيه خمسين السوق بتعرفوا أنا ناتي ودي الله كيد الله صح مسيو نتايز مس عن تورينا لنا مسيو لكن ومسيو وأتو يزلفوا العالم مسيو خانت عالم نعلم كوقسي نتايز وقسنا عالم بأنت حتيات وبأنت صدق وبأنت كنني مسيو العالم كوقسي من እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስለዚህ ኩራትን ለማ አንተ ነخبሮ ዝኒና አብይ በዓልና ከም ተራ ከይመስለና እትዛዓበ በዓል ውልደት ቤተክርስቲያን ነው በዛ ማዓልት እዚያ ተወለደትሉ ማዓልት ያ በሐንት ማዓልት ሲ ለሰለስተ ሺህ ህዝቢ በሐደ ድምጺ በቅዱስ ጴጥሮስ አስተምሮ بحنت معلتي زعمون له معلتي بحنت معلتي سلستش حزبي بقيتنا المدحرينا بتخفل واقع أمينهم كريستيان زخونوا له بمنفس قدوس بيت كريستيان استولدت له معلتي ስለዚህ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ወረደሉ ቤተ ክርስቲያንና ተወለደትሉ ዓለም ዘይትፈልጦ ዘይትሽከሞ ነገር ግን احنا ዓለም ዘሎ ህዝብ ግን ናምህርና እንዳተማሃረ በመንፈስ ቅዱስ ኃይል እናመፀ ናፍትናይ ኡነት ናይ ክርስቶስ ሞተሉ እንዳተሳገረ ናብ ዘላለም ህይወት ክመርሕ ዝመፀ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዘዓለም እዚ ሒዝኒናሉ ዘመን መንፈስ ቅዱስ ዘመን እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስለዚህ ለማንተው ጽራህና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሐዚንና ነዘለና ዘጽናናና መንገድ ጠፊና ዝንየ መንገድ ዝመርሕና አይን ምራኑ ጠፊው ዝንየ ናይ ትግራይ ፖለቲካ አይን ምራን ጠፊው ዝንየ ናይ ትግራይ መርሕነት እንተደናይ ቤተ ክርስቲያን እንተደናይ መርሕነት ሁሉ ዝኾነ ይኹን ስድራቤት አይን ምራን ዝጠፈው ህይወትና ህይወት ህዝብና ኢናይ ትግራይ ጥራይ ከሆነ አይን ምራን ጠፊው ዝንየ ናይ ኢትዮጵያ
ፖለቲካ ህዝቢ كل ጠቅላላ ፍቱን መድኃኒት ፍቱን መብርሂ ፍቱን ናብ ትክክለኛ መንገድ ዝመርሕ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይሞ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንኹልና ይግለጸልና አብዚ አይተወደን ይጽናሐልና بخالي بزغصل كالأي كرخبنا يا فيري بارككم يا فيري قدسكم يا فيري منفس قدوس أبلغكم ينقص لبخم وني قدس آمين دمت حزبي دمت تقرأ